پیارے پیارے عزیز دوستو، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ محترم سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم آپ کو قرآن مقدس کی ایک ایسی مبارک اور ببرکت صورت سنانے والے ہیں جس کو صرف سننے سے ہی اتنی زیادہ برکتیں حاصل ہوتی ہیں، اتنے زیادہ فائدے حاصل ہوتے ہیں کہ ہم آپ کو گنا نہیں سکتے اور آپ حضرات شمار نہیں کر سکتے۔ پیارے عزیز دوستو، اگر آپ حضرات کے کاروبار میں جادو کیا ہوا ہے، بندشیں لگی ہوئی ہیں، یا آپ غربت سے، بے برکتی سے، تنگ دستی سے پریشان ہیں، یا پھر آپ حضرات قرض میں ڈوبے ہوئے ہیں، یا پھر آپ کے اوپر یا آپ کے بچوں کے اوپر کسی نے جادو کرا دیا ہے، یا آپ کو یا آپ کے بچوں کو بیمار کرنے کے لیے تعویذ گنڈے کرا دیے ہیں، یا آپ حضرات جس کام کو شروع کرتے ہیں وہ کام نہیں چلتا ہے، جس کام پہ ہاتھ لگاتے ہیں اس کام میں آپ کو نقصان ہی نقصان ہوتا ہے، تو پیارے عزیز دوستو، اب حضرات بالکل بھی گھبرائے نہ امید نہ ہو، پریشان نہ ہو۔ قرآن مقدس کی اس مبارک اور ببرکت صورت کو صرف اب حضرات دل سے ایک مرتبہ سن لیں، اور پھر اس کے بعد میں اپنی زندگی میں بدلاؤ خود اپنے ماتھے کی نگاہوں سے دیکھیں، اپنی زندگی میں چمتکار خود دیکھیں کہ آپ کی پریشانیاں، آپ کے دکھ، آپ کی تکلیفیں کیسے غائب ہو جاتی ہیں، آپ حضرات کو پتہ تک نہیں چلے گا۔ اللہ رب العزت آپ کے کاروبار سے، دکان سے، مکان سے تمام بندشوں کو دور فرما دے گا، آپ کی دکان سے بے برکتی، تنگ دستی، غربت کو دور فرما دے گا، اپنی رحمت کے خزانوں کو کھول دے گا۔ اللہ رب العزت آپ کے کاروبار میں بے پناہ برکتیں عطا فرمائے گا، آپ کے گھر سے ہر طرح کا جادو بندش ختم ہو جائے گی، ہر طرح کی بیماری ختم ہو جائے گی، ہر طرح کی رشتوں کی بندشیں ختم ہو جائیں گی۔ اللہ رب العزت آپ کو ایک پرسکون اور خوشحال زندگی عطا فرما دے گا۔ پیارے عزیز دوستو، حدیث پاک ہے انما الاعمال بالنیات، بے شک اعمال کا دار و مدار نیتوں پر ہے۔ تو آپ حضرات جب بھی اس صورت کو سنیں تو اپنے ذہن میں ایک مقصد کو رکھیں، ایک ارادہ رکھیں کہ آپ حضرات کس پریشانی کو دور کرنے کے لیے سن رہے ہیں، کس مقصد کے لیے اس صورت کو سن رہے ہیں۔ پھر اس کے بعد میں رب کی بارگاہ میں دونوں ہاتھوں کو اٹھا کے دعا کر دیں کہ مولا، میں نے فلاں مقصد کے لیے اس صورت کو سنا ہے، مجھے میرے مقصد میں کامیابی عطا فرما، میری پریشانی کو دور فرما، جادو بندشوں کو دور فرما، ہمارے اوپر اور ہمارے بچوں کے اوپر خاص اپنا فضل و کرم فرما۔ دوستو، آپ حضرات اس طریقے سے دعا کر دیں، اللہ رب العزت آپ کی دعا کو قبول فرمائے گا اور اس کی برکتیں آپ کو نصیب ہوگی۔ دوستو، سورت کو خود بھی سنیں، اس کی برکتیں خود بھی حاصل کریں، اور اپنے دوستو، احباب، رشتہ دار، مسلمان بھائیوں تک بھی سورت کو ضرور پہنچائیں تاکہ ان کا سننے کا ثواب بھی آپ حضرات کو ضرور ملے اور وہ بھی اس کی برکتیں، اس کے فائدے حاصل کر سکیں۔ دوستو، چلتے ہیں، سورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذین کفروا وصدوا عن سبیل اللہ اضل اعمالهم والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كما زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون
فيها أنهار من ماء غير آس وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.